أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليكم ورحمة الله. بلا بنچت مصیبتنا گرفتاری کنشتیان اگنا محفوظ لسپایت پمینگنا چی بار وشاین بہترین وسیلہ کا تو یرنگنا دی بارنگ دعا کن ان کی اہل بیت علیہم السلام شتیان اگنا تنگا وارد سنسیوتا چھسا ان میت پی دعائیس چک پو پیغمبر مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم شتیانا ويجيك بو مولا أمير المؤمنين عليه الصلاة والسلام فقبي شتانا وارد سنسيوت كي ينتخد ملا أرزابت الليك سينا بلا بنجد گرفتاری و مصائب کن دفع باید بی دفع بازر بنا يوم وسند الله ديوني شتانا سترون سجاق بيوت بي دعا كتو ديان ليك سينا نقش يوت بيوت بي دعا كتوين پیغمبری فقبس کا سلمولت گاسو چگیس موتو گوات شام وقت پہ کا دی دعا پو تلاوت بنکتو فرشتہ جبجی ملک جبجی فرشتہ کھونا یمبو خداس حفاظت منگنا خوی محافظ بسے بوڈی گارڈ سوس بسے کھونا یمبو تانچائن چک پوٹان فیوصلہ یونی فیوصلہ و دن نرگیا بدوک سے دی فرشتہ انیس کو حفاظت ناس ترنگلوک سینوک جغچائن زرے و جن انسان لغ سے اگر کوئی کا ضرر چی تانو زر نکتو دے ضرر پیشی تانو نکو سترونگ سے کوئی شی تانو نا دفع بچائن لو دعا پدوین بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ خیر الاسماء بسم اللہ رب الارض والسماء بسم الله الذي لا يضر مع اسمه سم ولا داء بسم الله أسبحت وعلى الله توكلت بسم الله على قلبي ونفسي بسم الله على ديني وعقلي بسم الله على أهلي ومالي بسم الله على ما أعطاني ربي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم الله الله ربي لا أشرك به شيئا الله أكبر وأعز وأجل مما أخاف وأحذر عز جارك وجل ثناؤك ولا إله غيرك اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل سلطان شديد ومن شر كل شيطان مريد ومن شر كل جبار عنيد ومن شر قضاء السوء ومن كل دابة أنت آخذ بناصيتها إنك على صراط مستقيم وأنت على كل شيء حفيظ إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يان دعاتك مولا أمير المؤمنين عليه الصلاة والسلام في أقوشتنا دي دعاكن بحار الأنوار ينوك علامة مجلسي رحمة الله عليه في أقوشتون سيد سلمان فارسی فیق پیشتی عنوگنا نقل بیت کہ سلمان الزرد رأيت على حمائل سيف أمير المؤمنين عليه السلام كتابتا مولا امیر المؤمنین علیہ الصلاۃ والسلام شمشیر پہ حمائل کو نکا حمائل جمع حمالہ یا لقتھمس پہ کدے چک زینت من نجق تچوسیوتن ادی لقتھمسی زینتی دے ملساون لزر چین زرت یا نا دے شمشیر پہ لہلونگ چک کہ فگماو لجویت پہ من لہلونگ دقسیوتن ادیونی کا خلاصہ حضرات فقہ پہ ادی شمشیری ادی ملساونی کا چیزات کا تزبری سنگات ہوں غز مولا امیر المؤمنین لا ارزا بس ما هذه الكتابت على سیفک یرید شمشیر پہ کہ ادکھانی دی کتابت کن چین جو زربانا مولاس کا سلمولد دینو کلمہ چکشگیوت
कि पैगंबरी फियकपुस दी कलिमात कुन गला तालीम तांसेत ले अबाजर रगालुक जगता दूसियो तंगा जियारा दे कलिमात कुन तालीम तांगमा दी कलिमात कुन अगर सब नकतो वज़र नकतो चीशा चाइन जरबाना फतुहफज़ फी सफरिका व हज़रिका यारंग सफर अनु योदशिक या हजार अनुक हिफ्ज़ लुशाइन वलैलिका व नहारिक छन लइनशिक या निमा इनशिक महफूज लुशाइन व मालिका व वुल्दिक हम रंग मालना औलादना गंगमा हिफाजत नस्तुन लुक्स अनुक लुसुक दी कलिमात कुन याद तां जरबाना सलमान इज अर्ज़बज़ नअम या मौला याद तुं मौलास का सलमोलेद मोतुगी फियक बसना मोतुगी फियक शितानुक न सुबह फियक या न फारिग सुन से लजुक पे का दी दुआ पुज़र अल्लाहुम्मा इन्नी अस्अलुका या आलिमन बिकुल्लि खफिय्या या मनिस समाउ बिकुदरतिही मबनिय्या या मनिल अर्दु बिकुदरतिही मदहिय्या या मन الشمس والقمر بنور جلاله مضيئة يا من البحار بقدرته مجرية يا منجي يوسف من رق العبودية يا من يصرف كل نقمة وبلية يا من حوائج السائلين عنده مقضية يا من ليس له حاجب يغشى ولا وزير يرشى صل على محمد وآل محمد واحفظني في سفري وحضري وليلي ونهاري ويقظتي ومنامي خدايا سفرينوك حزرينوك تسن لئن يماين نتهتيود يا نيتانو يود تمام حالتينوك حفظوك ونفسي وما وأهلي ومالي وولدي خود غري نفس بو نغزن جوزنا أهل عيال مال أولاد ما حفظ نجوك والحمد لله وحده دي مختصر دعا بجيا مولاس كسلمس همران مال أولاد ما حزار سفر بلا بنچت شتغنا حفظو سترون سلو شئين دي مختصر دعا نيس واقعا بلا بنچدنا مصیبت گرفتاری کن یوم ما بسندون لزگق پیشتغنا لیکسنا دانوك اثر و نقش يدخني دعاكتو اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان والسلام عليكم ورحمة الله وبركاته.